گلوکار ایں، شی کہنا جان ششتا درائینگا ایں، او۔ تو چیا درائینگا ئے؟ ما ہمی وقت درائینگا من سردی کو جانے توکا سردی چھوٹا نا۔ جانے توکا سردی چھوٹا۔ تو گڑا کانا بوتگے؟ ہاں، کانا بوتگے۔ اچھا، بچار کوٹو موٹی چلگاں گو۔ واہ، واہ، ترا۔ تو گڑا مرچی دگہ بلوچی گانا یاد نہیں تر؟ اچھا، جک دلات کا گا چوٹگا۔ آہو نا، تر سردی انچو درائینگا ئے، گڑا تو گانا چون جنے انو؟ گانا؟ ہاں۔ میں ایلگائی واسطہ جنا، بلے چو نبی۔ چی واسطہ جنے؟ ایلگائی۔ بارے بچن چون کجامی جنے گڑا؟ کل جانے کو جنا۔ کل جن تو زی جا پدا جنے؟ آؤ۔ آؤ، بجنی۔ من بلوچائنا متوالا، پولی جانگو تا چکلا، چلی نالی باتا نگاوالا، دیملا کاگا ممدال، جو جا دلان داتی چلم، چمل چما کا پکا، تا چن بجی بجی تنام جی۔ جی جی پتلا بانو، اٹی تئی چلا بانو، تو لاچو مبے، تو چوبی نبے، تو بات انچو واجہ، تو جنجان کو باجہ، تو دپ گدی میں کاروان، تو چل پہ بجی، تو جب، تو یمنا چلو مکلا جی، ہر جا کوٹ بدال، ماتم بیال، ماتم نبی، چکات بچار، بل پلیت کلا، آپ ہم بگوال، بل تواب میں، بلتگا کلال، مالم بگوال۔ چاروکاں ایشیں اسرار، اسرار انو کانا جان شودگ بوتگ و سک درائینگا ایں۔ پدا بھی گوشی ما گانا ء گوشاں، پدا ہمشیں ڈاکٹر ماہرنگ ء سرا شعرے کیرجن باکری ء گوشتگا۔ ہما شعر پدا گوشتے و مارا شریں وڑے گوشدارینتے، منتواراں اسرار جان ء۔ اسرار جان تو چے گوشگ لوٹے باریں؟ ما گوشاں پدا ہم شپ جناں گوں۔ پدا ہم شپ جنے گوں؟ مرچی تو جتا؟ باندا پوچی اردو جناں۔ ہاں، ہاں، بس شر۔